السلام علیکم سئیں، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ اساں سئیں تہاکوں اپݨے علاقے دے وچ جیڑھا مال مویشی ہوندے، چھوٹا مال مویشی، بھیݙاں وغیرہ، ٻکریاں جیڑھیاں ہوندن، او ݙکھینے۔ اے ہک، ݙو تے اے گھنو۔ او ویندا پئے شودا، اوئے گھاہ کوں ویندا پئے، ہیں؟ او گھاہ لا ویندا پئے۔ اے سئیں بھیݙاں وغیرہ ہن، مال وغیرہ ہے۔ اے ݙو نال مال کھڑن تے انہاں دے کم ہے۔ اے ݙیکھ، چھوٹے چھوٹے ٻال ہن۔ اے ݙیکھ، ایندا رنگ ݙیکھ، کالا ہے۔ اے بالکل تھوڑی جاہ بچی پئی سکول دے نال، باقی سارا پاݨی اچ آ چفیر۔ مال وغیرہ دی جاہ کائنی ہوندی نا، ول بارش وغیرہ آندی ہے نا، پاݨی ساری جاہ فل بھری ویندی ہے۔ چلو بھئی، اتھاں مال شال کھا گھندے۔ اے ول نال چھیڑو آئے کھڑن۔ ٹھیک ہے وے۔ او شاید کھلدے کھڑن، گھاہ سٹی کھڑن، مال گھاہ شاہ کھاندا کھڑے۔ سارا دیہات دا صرف ایہو نظام ہوندے، چھوٹا مال مویشی دا۔ شہراں والا نظام الگ ہوندے، دیہات دا بڑا الگ نظام ہوندے۔ اتھاں ہݨ پاݨی بارش وغیرہ آ ڳئی ہے نا، جاہ کائنی مال وغیرہ دی۔ اے روڈ ہی کلیئر اچے بچے پئن، باقی تر سامݨے سارا پاݨی ہے۔ ایں سائیڈ تھیں، اے ݙیکھ، اے سارا پاݨی کھڑے، اے ݙیکھ ٹوٹل صرف روڈ ہی بچا پئے۔ اے سکول دا نظام ہے۔ تے اے او مال کھڑے تھیا۔ میں لنگھدا پیا، میں کہیا چلو اڄ مال دی ویڈیو بݨائی، جکا آپ دے فیس دی بݨائی رکھے نے۔ اڄ مال وغیرہ دی ویڈیو میں بݨا گھنے۔ باقی یار تساں چس نہیں چویندے پئے یار، میری ویڈیو کوں اڳاں شیئر کیتا کرو نا آپ دے یاراں دوستاں نال، جنہاں دے تہاݙے ہن گروپ شروپ وغیرہ، واٹس ایپ تے، انسٹاگرام تے، جتھاں جتھاں تہاݙے ہن پئے سارے، سارا کجھ بݨایا کرو۔ تے اڳاں دوستاں نال شیئر کیتی کرو یار، اساں تہاݙی خاطر محنت کرینے، سپورٹ کرینے، ٹائم کڈھینے، نیٹ ہوندا کائنی، تہاکوں پتہ ہے دیہات دا علاقہ ہے، اݙوں موسم دی وجہ توں نیٹ ہوندا کائنی، تہاݙی وجہ توں ویڈیو ٹائم تے اپلوڈ کرینے، سپورٹ کرݨا تہاݙا حق بݨے، تہاݙا کوئی شے نہیں ویݨا، لیکن ہک سپورٹ۔